الفاتحة لحضرة النبي محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم وآله وأزواجه وذريته وأصحابه الكرام ثم إلى روح أبينا وأمهاتنا وأجدادنا وجداتنا وشياخنا ولمعلمنا لخالتنا ولأمتنا ولإخواننا ولأخواتنا ولمن أقم علينا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خصوصا إلى روح أمره جل جلاله بالدرجات خصوصا إلى روح مهجنة بالطلب صلى الله عليه وسلم المسيح بالتكمان خصوصا إلى روح بالمجد والخمسة الخالص من أجل المجد على سبيل الله من جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات سيكون لا إله إلا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق العتنا لا تسرع فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم وإنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتيت من دونه آلهة يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني ذلت في ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون إلى دخول الجنة. قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أرسلنا قومي ببعدي من ذل من السماء وما كنا منزلين. إن كانت إلا لعنة وإلة وإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم تر كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة عيناها فأخرجنا منها فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم
أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم للفلك المسنون وعرضنا لهم من مثله ما يركبون وإن كانوا عليكم لا صريخ لهم لا منقضر إلا رحمة منا ومتاعا إلى حين ولكن لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم لا يحسبون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا كلمة واحدة فإذا هم جميع الذين آمنوا فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في سرور فاكهون ثم أزواجهم بظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم واتقوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تاكلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لمسخنا عليهم فتركوا الصراط فعنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون وما نعمره ننكثه في الخلق فلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق الحكم على الكافرين أولم يروا أنا أهلكنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم ومنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند معترة فلا يملك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر
على أن يذوقوا مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. أربعة صابرة وإلى عمرة النبي سيدنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض لا يعوده حفظهما وهو العلي الحكيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله لا شريك له له الملك وله الحمد ويميت وعلى كل شيء قدير. لا إله إلا الله لا شريك له له الملك وله الحمد ويميت وعلى كل شيء قدير. لا إله إلا الله لا شريك له سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر.
La
يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفاتحة. رسولنا حبيبنا شفينا رسولنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى وصحبه وأزواجه وذريته وأهل بيته. ثم رسولنا المهاجرين أحمد بن عيسى وسلمك المقدم محمد بن عبد الله والصالحين وإبراهيم وكل درجته بالجنة واجعل علينا ببركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. نسينا قصدك والفلمت والعلم والأرواح بالله إنما كانوا مما سرقوا إلى مطاريها النورين الرجال بالجنة من علينا ببركاتهم وأسرارهم وأموالهم ونافعهم في الدين الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. سورة النساء والصفات وقراءة الحديث عبد الله عبد الحدث صحيح الراتب وسليم وإبراهيم أمرنا درجات في الجنة وإلا علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم في الدين الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة. للغسل المسلمين ويرحم المسلمين ولأرواح آمة وجتاهد وكلنا الآمنين ومساهينا في الدين لها مع والدينا ووالديكم خاصة وموت المسلمين عامة أن تغسل بالرحمة والسلام والجنة وأن وإياكم شر الظالمين وشر الموتين وشر الحاسدين وأن لا تلقوا سيدنا منا ومنكم سرورا وعلى مائدة الله ورسوله والهدى المسافرين والهدى والمجاهدين يا أيها الذين آمنوا سيروا بلكم إلى أفضل إنسان من نخل وعافية وأن لا تقع علينا ويأتي لنا ولكم برزقنا بلد وعافية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا رمضان يا واسع الكرم
شفاعته لكل هول من الأول مقتدم يا رب اغفر لنا محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرض على الأمم يا رب شفاعة لمقاصدنا واغفر لنا ما مضى اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah salatu wassalamu ala Rasulillah sayyidina Muhammad ibn Abdullah wa la haula wa la quwwata illa billah wa ma'alu. Yang sama kita hormati alhamdulillah guru kita bersama Kiai Muhammad Sabidullah Ustaz Muhammad Rafi'in Bapak Haji Ishaq Bapak Haji Junaidi Bapak Haji Abdul Rahim dan seluruh jamaah yang dimuliakan Allah Subhanahu wa taala. Malam Jumat ini guru kita belum bisa hadir untuk mengisi taklim rutin karena beliau masih dalam terapi fisioterapi di RSCM, di Rumah Sakit Cabang RSCM, dan mudah-mudahan kita doakan proses penyembuhan daripada guru kita ini disegerakan oleh Allah Subhanahu wa taala agar senantiasa bisa membimbing kita dengan ilmu-ilmu yang telah berasalakan dari kitab-kitab yang beliau sampaikan untuk bekal kehidupan kita baik di dunia ini maupun di alam akhirat. Jamaah sekalian, ada beberapa waktu lagi menjelang Isya. Jadi dalam kita bermuamalah itu ada yang namanya adab. Jadi adab ini keluar dari batin kita, lahiriah dan batin kita. Jadi sesuatu yang keluar daripada dalam diri kita itu, kita punya potensi, kita punya perangai, itu keluar, itu merupakan adab. Beda dengan akhlak. Akhlak itu sesuatu yang sudah terorganisir. Kalau makan pakai tangan kanan itu akhlak gitu. Terus kayak semacam minum pakai tangan kiri. Cuma adabnya dia keluar daripada dalam jiwanya. Maka Nabi sallallahu alaihi wasallam bersabda, adabani rabbi fa ahsana ta'dibi. Jadi bahwa aku itu diajarkan, dididik ya, tentang adab oleh Tuhanku. Tuhanku fa'asana ta'dibi, dan itu sebaik-baik adalah adab, sebaik-baik semulia-mulia adab. Bahwa adab itu diajarkan Allah kepada baginda Nabi sallallahu alaihi wasallam. Kalau makan kita dengan akhlak seperti salaman deh sama kedua orang tua kita, salaman, akhlaknya cakep. Tapi kalau dia tidak beradab, cium begitu, salaman gitu, akhlaknya gitu. Tapi tidak menggunakan adab. Tapi kalau menggunakan adab, dia keluar langsung adab. Ada ihtiraman gitu, ada di situ kasih sayang, ada di situ penghormatan yang mendalam. Sehingga untuk menyambar tangannya itu dia hati-hati, bukan hanya sekedar kelihatan dia salaman itu gitu. Tapi betul-betul keluar adabnya itu. Ya, makan, makanya yang dekat-dekatnya sih makan dekat makan cepet banget gitu. Jadi adab itu sesuatu yang keluar, kata Imam Al-Ghazali, itu di dalam lahir dan batinnya begitu. Jadi ada potensi daripada perangai kita yang baik itu. Karena adab ini diajarkan, Nabi diajarkan dari Allah Subhanahu wa taala. Adabani rabbi ahsana ta'dibi. Adab yang ada pada diri baginda Rasul sallallahu alaihi wasallam itu adalah adab yang sempurna, adab yang paling mulia begitu.
Maka di dalam hadis qudsi Allah Subhanahu wa taala berfirman itu, man alzamtuhul qiyam min asma'i wa sifati alzamtuhu adab. Barang siapa aku wajibkan padanya. Jadi Allah itu menetapkan kepada ini seseorang bagaimana dia menjaga daripada asma-Nya, asma Allah ini, asma'i, nama-namaku, ya, Ar-Rahman, Ar-Rahim, Ar-Razzaq, Al-Hakim, As-Samad, semua dijaga. Nama-nama itu kata Allah, wasifati, dan juga menjaga daripada sifat-sifatku, ya, sifat 20 wujud kita, dia ini gitu. Asma-asma itu, makanya orang yang ada menghafal Asmaul Husna itu luar biasa, orang yang tidak akan tersentuh api neraka. Asmaul Husna itu kita jaga. Ya, paling enggak kita hafal beberapa bait aja tuh bait. Bagian daripada asma Allah Subhanahu wa taala. Sifat yang ada di asma Allah dan sifat Allah ada yang di dalam dadanya, di dalam jiwanya. Orang-orang yang menjaga itu, maka alzamtuhul adab, maka otomatis aku akan berikan kepada dia tentang kemuliaan adab. Jadi dalam jiwa dia mempunyai potensi untuk mengeluarkan adab yang baik, ya. Adab alzamtuhul adab, bukan adab pakai alif dan pakai adab, enggak, ya. Alzamtuhul adab. Jadi kalau seseorang itu menjaga itu dan dia ada di dalam jiwanya, dadanya itu asma Allah, sifat-sifat Allah, maka otomatis dia akan dianugerahkan tentang adab. Wa man arada al-kasfa an haqiqati dzati alzamtuhul athab. Barang siapa yang ingin mengungkap gitu, tentang zatku, gitu, kata Allah dalam hadis qudusnya, alzamtuhul athab, maka aku akan berikan kepadanya itu adalah kebinasaan. Enggak boleh kita ingin mengungkap zatnya Allah itu bagaimana, Allah itu rupanya bagaimana, tangannya bagaimana, adanya gimana, gitu. Kan banyak orang yang ngeributin itu, yang berdebat tentang itu. Ya, maka kata Nabi, tafakkaru fi khalqillah wa la tafakkaru fi dzatillah. Kata Nabi, berpikirlah kamu, tafakkur, kamu mikirkan kamu tentang apa yang diciptakan oleh Allah. Pikirin gunung tuh boleh, pikirin laut begitu lebar boleh, pikirin matahari yang setiap hari itu berkeliling bumi, muterin bulan, kok malam bulan. Apalagi kalau di Indonesia mah kita enggak aneh gitu. Tapi kalau kita ke negara-negara, lihat suasana negara-negara yang siang lebih panjang daripada malamnya, ada yang malamnya lebih panjang dari siangnya, ada yang memang sedikit banget siangnya, sedikit banget malamnya, lebih banyak malamnya daripada siangnya. Ini sesuatu yang kalau kita syukuri itu. Jadi kekuasaan Allah Subhanahu wa taala itu paling besar. Itu ciptaan Allah. Kita pikirkan itu masalah dengan kalimat subhanallah. Itu boleh, tapi enggak boleh kita memikirkan daripada zatnya Allah Subhanahu wa taala. Maka kita akan binasa, alzamtuhul athab, akan diberikan binasa oleh Allah Subhanahu wa taala. Maka kata Allah dalam hadis qudsi ini, faktar ayyuhuma syi'ta, pilih wahai umat hambaku itu, pilih antara kedua, antara adab atau gitu. Antara kamu beradab, kemuliaan dan kemuliaan, apakah dengan kebinasaan. Maka kalau bahasa kita, lu jangan banyak tanya kan gitu. Kalau orang Yahudi kan banyak tanya kan, nanya banyak tentang sapi aja, dia nanya banyak sapi yang bagaimana, yang warnanya apa, yang kayak bukan banyak. Nah kita kalau model-model itu bertanya terus,
ciri-ciri orang Yahudi. Dia banyak bertanya ke umatnya, kaumnya Nabi Musa alaihissalam. Ya. Nah disitulah makanya kita harus patuh dan taat dengan apa yang telah Allah memberikan kepada kita. Wa man lam yata'addab lil waqti fa waqtuhu maqatun. Barang siapa yang tidak beradab dengan waktu ini kan berjalan ya. Waktu kan tiap hari kita hadapi ini waktu. Kita nggak terasa aja ini. Detik ini. Kadang-kadang kita tidak memanfaatkan waktu, ya, tidak beradab dengan waktu. Waktu seolah-olah sebentar, atau nggak kita manfaatkan. Maka waktu itu nanti akan memberikan kepada seseorang itu sesuatu yang